Bonjour à tout le monde. Maintenant, c'est une autre leçon pour la troisième année cycle secondaire collégial. Il s'agit des actions mécaniques, ça veut dire les forces. D'abord, on va parler des objectifs de la leçon. C'est connaître les actions mécaniques et leurs effets. Les actions mécaniques, هما القوى الميكانيكية. القوى الميكانيكية وتأثيراتها les effets ديالهم. Distinguer entre action de contact et action à distance. يعني action de contact اللي كتكون ما بين المؤثر والمؤثر، يعني كيكون بيناتهم الكونتاكت، وكيكون à distance يعني عن بعد، يعني التلميذ يديسانغي بيناتهم. ثم savoir qu'une action mécanique se modélise par une force. يعرف هذا التلميذ بأنه chaque action mécanique راه يقدر يمثلها بأون فورس. ملي كنقولو الفورس هي المتجهة اف تقريبا نيت هي هذيك بالضبط. connaître et déterminer les caractéristiques d'une force. يعني كاين كونيتر بعدا يعرفوهم شكون هما لي كاركتيرستيك ويحددهم ديالاش دون فورس. غادي نهضروا على بوين دابليكاسيون، غادي نهضروا على لا ديريكسيون، ولا نهضروا على لو سونس، ونهضروا على لو موديول l'intensité ديال لا فورس. savoir mesurer une intensité à l'aide d'un dynamomètre. يعني إلا كان عندك دينامومتر في المختبر غادي تعرف، ولا إلا عطاوك تصويرة فيها دينامومتر تعرف تقرا شحال هو افيشي. savoir représenter une force en choisissant un échelle convenable. هنا غادي نشوف بأن هاد لا فورس اللي قلنا غادي تموديليزا بار ان فيكتور اف بحال هكا، نقدروا نحددوها. هادي إلا عبرتي هنا مثلا 2 سنتيمتر، علاش درتي 2 سنتيمتر ما درتيش 4؟ دونك il y a une échelle convenable مناسبة. إذا نمروا دابا للدرس اللي غادي يكون عبر ماشي فيديو واحد، 3 ولا 2 ديال لي فيديو. اكسيون ميكانيك اي لوغ زيفي. المهم كاين ان إليف تيغ سور لو غوسور، يعني كاين هنا واحد لو غوسور كنجبدوه، يعني هذه قوة. on appuie sur la patte à moduler، يعني هاد لا بات كنبداو نضغطو عليها وكنغيرو لها في لا فورم ديالها. on suspend une boule à un fil، يعني واحد لا بول اللي هي suspendue en utilisant un fil là، يعني حتى هادي. on pose un livre sur une table، كنحط واحد ليفر فوق لا طابل. هادو لي زاكسيون. توجور في لاكسيون كاين لاكتور، هو اللي كيدير لاكسيون. لو ريسيفور هو اللي كيخضع لداك لاكسيون. les effets les effets de l'action sur l'objet, ça veut dire elle le maintient en équilibre et le faire au mouvement, bien changer la direction, là la vitesse ديالو. ممكن des effets. Il y a des effets dynamiques, objet au mouvement. Il y a des effets dynamiques. بحال un élève lâche une bille. Voilà, ملي كتلق لهاد البية هادي كتجي نازلة، يعني il est au mouvement، il est dynamique، حركية. on tire sur le fil attaché à la porte، يعني واحد الخيط مجبود مرتبط بواحد الباب كنجبد داك الخيط. un élève place un aimant à côté d'une bille en acier initialement au mouvement. donc هاد لا بي غتمشي هكا، ولكن مادام حطينا ليمون بدلات شويه المسار ديالها تحت تاثير ديال هاد الايمون هادي. دونك هادي ديناميك. بوركوا؟ باسكو il y a un mouvement. نجيو لجوغوتيان اللي حاطين عندكم تمايا ديالكم هذا. on parle d'action mécanique lorsqu'un objet agit. عقلوا لهذا، un objet agit sur un autre objet. l'objet qui agit est appelé acteur، هو l'acteur، هو اللي كيمارس كيطبق القوة. celui qui subit l'action il est appelé receveur. يعني هنا جوج acteur receveur وكاينه لا فورس بيناتهم. une force mécanique se manifeste par ses effets. باش كنعرفوا بان كاينه une force une action mécanique ملي كيكونوا لي زيفي ديالها الاثار ديالها. كاينه لي زيفي statiques، l'action peut produire la déformation d'un objet ou le maintenir en équilibre. اما غير تغير ديفورميه ولا تخليه اون ايكيليبر، هذه كتسمى ستاتيك. ديناميك هي اللي كنا شفنا الفوق،
l'action mécanique peut provoquer le mouvement، هي تبروفوكي يعني تخلق هاد الحركة تخليه يتحرك، و modifier sa vitesse ولا sa trajectoire، يعني دايما ديناميك مرتبطة بالحركية ديالو. هادي لا بروميير فيديو، غندوزو لا دوزيام.